اسلام عليڪم آل فرينڊ دوستو ڀائرو اسان کي توهان جي سپورٽ جي ضرورت آهي دوستو ڀائرو اسان کي توهان فل سپورٽ ڪيو رمضان کان پو اسان توهان کي ڊرامي جو سٺو انشاء الله چينل ڏيکارينداسين ذيشان ڪاميڊي ڊراما ان چينل کي فل سپورٽ ڪندا فيس بڪ تي به اهو ئي ساڳيو چينل آهي ٽڪ ٽاڪ تي به اهو ئي ساڳيو ئي چينل آهي. توهان کي تمام گهڻا ان چينل تي ڊراما اسان جا ملندا ٽڪ ٽاڪ تي ۽ فيس بڪ تي ۽ يوٽيوب تي سڀن تي ان تي توهان کي ڊراما ملندا. مون کي ان ڳالهه تي ڏاڍو افسوس آ ته هڪڙن کي ملن ڪونه ٿيون هڪڙا پيا ٿا طلاقون ڏين. مان ته ڏاڍو پريشان آهيان مان ته رات ڏينهن پريشان آهيان شاديء جي ڪري مونکي افسوس ان تي آهي هڪڙن جي شاديون ڪونه ٿيون ٿين اسان جون ٿين ئي ڪونه ٿيون قدرتي وڏا وس ٿا ڪيون هي وري پيا ٿا طلاقون ڏين مونکي ڳالهه سمجهه ۾ نٿي اچي هڪڙا سڪن ٿا هڪڙا طلاقون ٿا ڏين ۽ هڪڙا وري ٻه ٻه ٽي ٽي پيا ٿا ڪن هڪڙا وري ٽي ٽي ڇڏين ٿا وڏي ڳالهه آهي مري مري ته رڳو اسان ڇڙا ويا آهيون. زندگي اگر ماڻهو شادي ڪري ته ماڻهو مقصد هوندو آهي ته جيئي نه ڪهڙي زندگي آهي اسان جي مائي نه آهي ته اسان جي زندگي نه آهي مان جيڪو سا ڪو سچي ٿيڻ وارو پٽ ئي نه آهيان. مونکي ته ان ڳالهه تي افسوس آهي ماين جا اڇا مٿا ٿي ويا ماڻهن ۾ ويهاري ڇڏيون مذهب ئي نه آهي ماڻهن جو مونکي وڏي دونس آهي جيڪو سڱ گهر ته اٺ لک، 15 لک، ڪروڙ وري طلاقون به ته اسان کي ملن ڪون ٿيون هي ڪروڙ ته مسلمان ڀائرون بڻائڻ جي ڦلن جي مٺ ٿوري گهٽ ڪيو ته ڪو ماڻهو شاديون ڪن ڇڙا ڀينتو ته مري ويا آهن پريشان آهن اسان الڳ پريشان وڏي ڳالهه آهي اندر ويٺيون گهر ۾ سڀن جا مٿا اجا ڪري ڇڏيا اٿن بڻا ڏيو نه بڻا نياڻين کي اٿاريو ظالمو قرآن کي مڃيو هي اسان ڇڙا ڏاڍا پريشان هون ڇڙن کي اهو بڻا ڇڙا ويچارا جڏي ڪري پريشان ٿي ويا آهن رڙيون پيا ٿا ڪن ٽاپن تي روڊن تي ويچارا پلن تي دانهون پيا ٿا ڪن.